بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس العاشر. يقول المؤلف رحمه الله تعالى: واختلف السلف الصالح رحمهم الله في عدد الركعات في صلاة التراويح والوتر معها، فقيل 41 ركعة، وقيل 39، وقيل 29، وقيل 23، وقيل 19، وقيل 13، وقيل 11، وقيل غير ذلك. በዚህ ደርሳችን የምናየው እጅግ በጣም ወሳኝ ነጥብ ነው። ባለፈው ደርሳችን በቀጣዩ ደርሳችን እናየዋለን ያልነው ማለት ነው። واختلف السلف سلفوች ተለያይተዋል ይላል። واختلف السلف الصالح سلفنا الصالح تلايتوال رحمهم الله يزلاتنا في عدد الركعات في صلاة التراويح. صلاة التراويح بتملكتا قطر لاي يركعوا قطر بذات بتملكتا سلفوቻችን ተለያይተውበታል። ስንት ረክዓ ነው መስገድ ያለበት በሚለው ረገድ ማለት ስንት ረክዓ ነው መስገድ ያለበት በሚለው ሰለፎቻችን ተለያይተውበታል። እጅግ በጣም ወሳኝ የሆነ ነጥብ ነውና ሁላችንም እንከታተለው ማለት ነው። واختلف السلف الصالح رحمهم الله في عدد الركعات في صلاة التراويح والوتر، عندهم وتر بتملكته معها كتراويح مالتنا، معها ضمير من منسو أي مع صلاة التراويح مالتنا. كتراويح صلاة جرا عند لي وتر عند تجمرو سنتنا ومسجدوا بميلو رجال تلايتوبتال. فقيل تبلوان 41 ركعة 4 ركعة يالال تملكت كسلفوت 4 ركعة للسجد اللبات يالال. صلاة التراويح 4 ركعة وكوتر جار يالال. وقيل بليل عبابال 39 39 يالال. وقيل بليل عبابال 29 هيا زد أنيم يالله 29 هيا زد أنيم يالله. وكيل بليل عبابال 23 هيا سوستم يبالله هيا سوستم بلال ديو على ما يسوقه مالتنا. وكيل بليل عبابال 19 10 زد أنيم تبلال. وكيل بليل عبابال 13 10 سوستم تبلال. وكيل بليل عبابال 11 10 أندم تبلال مالتنا. وقيل غير ذلك كذمت ليلام بلام تبلوال. እንግዲህ 41 ተብሏል፣ 39 ተብሏል፣ 29 ተብሏል፣ 23 ተብሏል፣ 19 ተብሏል፣ 13 ተብሏል፣ 11 ተብሏል፣ ሌላም ተብሏል ካሉ በኋላ وارجح هذه الاقوال كنني ንግግሮች ሁሉ راجح አመዛኙ በመረጃ انها 11 او 13 የሚለው ነው። 11 ወይም 13 የሚለው ነው። አርጅሑ ትክክለኛው ራጅሑ 11 ረክዓ መስገድ አለበት። ረመዳን በመጣ ቁጥር ምን ጊዜም 11 ረክዓ ነው መስገድ ያለበት ወይም 13 ረክዓ ነው መስገድ አለበት የሚለው ነው። አርጅሑ ትክክለኛ መረጃ ያለው አለ። لما في الصحيحين بخاريና ሙስሊም የዘገቡት ሐዲስ አለና አን አኢሻ ረዲየላሁ ዐንሃ عائشة رضي الله عنها من ولادت أنها سئلت تديتت كيف كانت صلاة النبي صلى الله عليه وسلم في رمضان. النبي عليه الصلاة والسلام ورمضان يسبدوا ينبروا صلاتቸው እንዴት ነው ተብላ ተጠየቀች። ስትጠየቅ ምን አለች? فقالت ما كان النبرون يزيد የሚጨምሩና የሚያክሉ አልነበሩ ነብዩ መሐመድ عليه الصلاة والسلام في رمضان برمضان ወር ولا غيره كرمضان ሙጭ ባለው ወር ማለት برمضان ورميون كرمضان وجه بالور نبي محمد عليه الصلاة والسلام عن نبرم يلي تشمروا عن نبرم يا الله مركنيا عليه الصلاة والسلام عن نبرم يلي تشمروا عليه ما كان يزيد في رمضان ولا غيره كرمضان وجه بالله مالتنا على 11 ركعة كافر عند بلاي أي تشمروا منبرا. سلزم برمضان يسجدوا ينبروا سنتنا 10 عندنا مالتنا يوم ما كان يزيد في رمضان يالس ولا غيره كرمضان مستمعله كاسر عند يتمروا نبرة برمضان يسوي نبرة عصر عندنا مالتنا إيه بخاري ومسلم يالله حديث مالتنا. وأن ابن عباس رضي الله عنهما إيه عصر عندنا اللي مالتنا قلت أرجحوا من متذكرنا مرة قال له 11 وين 13 ነው ለሚለው 11 ለሚለው
حديث عائشة من رجاء الربو لا صلاة تدمن الملكة. وأن ابن عباس رضي الله عنهما قال كانت صلاة النبي صلى الله عليه وسلم النبي عليه الصلاة والسلام صلاة نبرت 13 ركعة 13 نبرت إلى ابن عباس 13 نبرت 13 نبرت. طيب 13 نبرت سلالو يعني من الليل ليس سبيك نبروا ماته. رواه بخاري يزقبه 13 ነው ይቻላል ያሉት ይሄን መረጃ ይዘው ማለት ነው። ነገር ግን 13 የሚለውን የፈጅር ቀብልያ ነች ያሉ ዑለማዎችም አሉ። ያው ከ11 በ11 ብቻ ለመገደብ የፈለጉ የሆኑ ዑለማዎች እቺ 13 የተባለችው ሁለት ረካዓ የፈጅር ቀብልያ ነች ያሉ አሉ። على كل حال 13 ነበር በማለት ابن عباس ተናግሯል። ቡኻሪ ያለ ሐዲስ ነው። وفي الموطأ عن السائب ابن يزيد رضي الله عنه الموطأ مالك يا إمام مالك كتابهم ومالك موطأ لا يقافت عن السائب ابن يزيد رضي الله عنه. السائب ابن يزيد يتبع الصحابي قال إن أمر عمر بن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب عزز له أبي ابن كعب عززت. أمر عمر بن الخطاب رضي الله عنه أبي ابن كعب وتميما الداري. أبي بن كعب يتبع الصحابي الناس تميم الداري يتمالون الصحابي هلة أرضاتشو أن يقوم زي إمام هنا يستقل زي للناس إلى سوج ب11 ركعة باصر عن ركعة بالشاملة عند جدبو أدرقواتشو على عمر بوقتاتشو أمير بنبرو جزي نبي محمد عليه الصلاة والسلام كموتنا أو بكر كموتو بها لا مالتنا. عمر بن الخطاب أبي بن كعب الناس تميم الداري يتمالو الصحابي هلتو እየተፈራረቁ እንዳስሰግዱ ሰሃቦችን አድርገዋቸዋል። ሲያስሰግዱ ግን 11 ረካዓ ብቻ እንዳስሰግዱ ነው ያደረጓቸው ዑመር ኢብኑ ኸጣብ። ለምን? ከነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ያገኙትም 11 ረካዓ ስለሆነ። ለምን? የአላህ መልእክተኛ ማካን የዚዱ ረመዳን ወላ ገይሪሂ አላ 11 ረካዓ ከ11 በላይ አይጨምሩም ነበረ በረመዳንም ከረመዳን ውጭ ባሉ ወራቶችም የሚለው ስላለ ዑመርም 11 ነው ሰዎች እንዳስገዱ ያዟቸው ይላል። رواه مالك في الموطأ بإسناد من أصح الأسانيد إلى الشيخ ابن عثيمين رحمه الله تعالى. هنا نعم الذلي እንግዲህ ተራዊህን በተመለከተ ሰለፎቻችን ተለያይተው በታል። نعم الشيخ محمد ابن علي ابن آدم ابن موسى الإثيوبي الولوي رحمه الله تعالى البحر المحيط السجاد في شرح صحيح الإمام مسلم بن الحجاج كسنيو كتابات شولاي إهمن بتراوح الجريا يلون خلاف هقربوا بهالا مكرش علي يهونا بتأم وستين جتنا دوالنا استيصان الملكات دولتنا تكامنون نملت. قال الجامع عفى الله عنه إلى قد تبين بما ثبت أن الحق إلى أنه لا يتعين في قيام رمضان عدد معين من الركعات. رمضان قيام بتملكته إني هالقطر تبرو مجدب يلبسم إني هالقطر تبرو مجدب يلبسم كفيلو شو 4 بلوال كفيلو شو نعم 3 بلوال كفيلو شو هذه بلوال 23 بلوال 19 بلوال 13 بلوال 11 بلوال كذا موت تبرال قدم እንዳየነው الشيخ ابن عثيمين እንደነገሩ ማለት ነው። نجد الشيخ ابن نالون أن الحق أنه لا يتعين في قيام رمضان عدد معين من الركعات ولا من القراءات. قراءة من الزو يهني هل مقراءة لبه قرآن مكتمان لبه يهني هل أن يبال نجر يلم ركعان يهني هل سبلون يجدد يلم قرآن يهني هل سبلون يجدد نجر يلم حقه ينواض. وإنما ذلك بحسب أحوال الناس يتوتنه نسان مكتات يلمناه. فإن كان لهم نشاط على أن يصلوا صلاة النبي صلى الله عليه وسلم 11 ركعة بطولها رجم هذا القول لك النبي عليه الصلاة والسلام السجاجل 10 أنوان مسكر كفل نبو أي نعم فهو الأحسن بدرجة يبلتو 10 عندي مسكر نوع رجم هذا القول نعم 10 عندي مسكر يمثل نبو كفنا بدرجة يبلتو هنا كدكموا قل وإن ضعفوا عن ذلك كدكموا فكثروا الركعات عوضا أن تطول القراءة فلا بأس له. نعم ميدكو كونا قرآن يترجموا قرآن بصفات ومقرات نعم كما ترجم كدكمو عند ركعة يرجم الشيء قلهم يميلك ما تشوكه هنا
ركعة يبدو قرآن أطر يدرجوا ركعون يبدوت سواء صلوا 20 هيا نسجدوا أو أقل كذنب النساء أو أكثر كذنب الرياض قرآن ما يترجم مكونات ركعون يبدوت هيا اسجدوا وترجع حافظ يونو ماترو كذنبتك كهابتك كهيا ملك يكتروا قل وأما التزاموا 20 ركعة هيا ركعة من جزء متك أدرقوا مياد عامت بمتك قطر هيا ركعة متك أدرقوا مياد ايو علم لا يبزو وترى عند بيترجوا مالتنا هيا ركعة يسجلوا 3 ركعات امروا وترى هيا 3 يدرقوا مالتنا يهن هيا ركعة متك أدرقوا مياد بحيث لا يزيد ولا ينقص عند سو ሳይጨምርም ሳይቀንስም ማለት ነው ምንጊዜም አመት በመጣ ቁጥር ተራው ሲሰገድ ሃያን ሙጭጭ አድርጎ ማያት ከውትር ውጭ ያለው ማለት ነው فمما لا دليل عليه ምንም አይነት መረጃ የለውም ይላል ምንም አይነት መረጃ የለውም بل هو يلقون النسو من افتقاد العوام እውቀት የሌላቸው የተራ ሰዎች እምነት ነው የጃሂል እምነት ነው ማለት ነው ዓሊም እውቀት ያለው طلبة العلم ينسوا أمنا سيهون جاهل يهون السوج من اعتقاد العوام كما ذكر عوام تروا سومالتنا ينسوا أمنا سنو الذين النزاع لا دراية لهم بالسنة سنة جاء من المينة أوكتي لله سنة جاء يالتنقنانيو بسنة لي من المينة أوكتي لله يهون السوج أعطامنا إلى الشيخ رحمه الله تعالى عجب نجرنا والله تملكت هايان رمضان بمتى قطر مجد أدر قومات كهايام سيكمر كهايام سيكنس السن متك أدرجو ميال فمما لا دليل عليه من المينة مرجا يلوم مالو بل هو من اعتقاد العوام الذين لا دراية لهم بالسنة سنة رأي من المينة أكثر الله شو سنة لا تبنى يونو جاهل يونو عامة الناس يتراوسوا أمنتنا ورمضان بمتى قطر هايان متك أدرجو ميال هاي ركعان كوتر قام هاي تسلم مالك إيه سنة ذا يتجنن يسوي الناس فلا تغتر بهم النزول يشولونا لا تساللون آية جبام فالشأن في الأدلة لا فيما رآه الجلة إلى شأن ونيكاو قمة المستوى في الأدلة من رجعوا تملكت لا فيما رآه الجلة الجماعة إذا لا يسوي بم يمن بيت نجر لا يستاهل من ملكه بمن رجعوا يلالو سلذي إيه أمت بمتى قطر هاسو سميستجدوا من الماينة مرة جاية للونه الدين عن رقف الناس الدين عن سنة نعم كفلت 3 سجد 4 سجد 5 سجد 7 8 سجد قتل صلاة الليل مثنى يمي الحديث سلالة ሁለት ረካዓ ያደረክ ቀጥል አልተገደበም ብሏል نعم الشيخ الإسلام تيمية يمرقت ينو مجدب اللبات من باسران ما نقدمهم يتأمر بالله نقدم باسران الجدب كالكده دمو هيا صوت بتشار مجدب اللبهم هيا ركعية تجت من جزيم مجدب اللبهم هي يا عوام الناس ما هيجي يقولوا من الموقت بس إن لا من ما درجة وكثير لا تسوت عملك كثير بمال الشيخ نعم ينقرأ له مالك طيب انقديك تراوح لاي ሁላችን ምን እንደምናውቀው ተራዊህ ላይ ምን አለ ቁኑት አለ ቁኑት لا يداوم على القنوت لا يداوم على القنوت በቁኑት ላይ ሙዳዋማ መደረግ የለበትም ምን ጊዜም ተራዊህ ለሰገድን ቁጥር ዱዓ መደረግ የለበትም احيانا አልፎ መሆን ያለበት አልፎ መሆን ያለበት እንጂ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሶላት ላይ ይሰግዱ ነበር ያን የገለጹ የሆኑ ሰሃባዎች ሁሉ ለም ይذكሩ ቁኑት ያደርጉ ነበር የሚለውን የጠቀሰ አንድም የለምና ነገር ግን أن النبي صلى الله عليه وسلم قنت في وتر من الله في سنن أبي داود أحيانا يقنط بعد الركوع وأحيانا قبله أنا الذي كركوع فيه أنا الذي كركوع على يمن على كل حال قنط من الدرجة اللبت عندنا نجزينهم نعم نقول جن قنوت الرش مدرج اللبت من الوان إيه والصواب ثبوت ذلك قنوت ترجع طن لمن لفعل بعض كبار الصحابة الأجلاء له في رمضان بل وفي غير رمضان أيضا برمضان كرمضان مج قنوت ليل قنوت هذا الجوال صلاة الليل ليلنا برمضان كرمضان مج سلذ قنوت ثابتنا بن ألف مدرج اللبت
የሚለውን ይሄንን መያዝ አለብን። ሌላው ደግሞ ቁኑት ሲያደርግ እጅ ማንሳት ስለት ነው። ዱዓ ሲደረግ እጅ ማንሳት منع بعض من أجاز القنوت من رفع اليدين فيه قنوت ما درج يتشال يالو علماء راسو እጅ ማንሳት ግን አይቻልም የሚለው አቋም አላቸው። እጅ ማንሳት የለበትም የሚለው አቋም አላቸው። ትክክለኛው ግን أن الرفع في الوتر صحيح ثابت ነው ተቀባይነት አለው። እጅን ማንሳት ትችላለህ። ቁኑት የሚደረገው ግን አልፎ መሆን አለበት። طيب الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من يلالو እዚጋር وكان السلف الصالح سلفنا الصالح نبرولا يطيلونها تراويح بتام يفرزمات جدا بتام يفرزمات نبرال جدا بتام يفرزمات ففي حديث السائب ابن يزيد رضي الله عنه قال كان القارئ ينبوسو نبرا يقرأ نبرا بالمئين يعني بمئات الآيات بمتوش يقطروا أنقصوش ينب نبرا الله أكبر بتأم يسرزمون نبرا مالك كان القارئ يقرأ بالمئين ببزومة يقطروا جمعنا يعني بمئات الآيات ببزومة يقطروا أنقصوش ينب النبرا تقدروا يدامتوا نبرا مالك حتى كنا كم من وندرس نعتمد يمن مركزنا يمن دقف كم من وندرس على العيسي زنقل بمن مركز الآن عيسي مالك زنق بالتروتين بمن مركز نعم السمن دقف درس الآن من طول القيام بتأم سلم يسرد بالمركز بتأم سلم يسرد بالمركز زنقوتين بالتروتين إن مركز نبرا وقبات شو أيتقدى مركز وقبات شو بتأم أيتقدى إهنن إن درق نبرا إليه نعم وهذا دقمو خلاف ما كان عليه كثير من الناس اليوم زاري بزوسو بلبت تقراني هنا ما بينيوالن او زاري بلبت وقت دقمو حيث يصلون التراويح سوى التراويح يسجدوا بسرعة عظيمة تلق بون فتنة مالت تلق بون فتنة تراويح سوى يسجدوا لا يأتون فيها بتراويح نعم يما يمتصونوا بواجب الهدوء والطمأنينة الطمأنينة صلاة لا واجبنا الهدوء مرقاقات صلاة لا واجبنا إيهدن لما يقلقلوا السهونو بوقتاتشن بم يادرقوا السووتين تقراني هنو قدايون إنا لنيوال لنا أي نعم بوقتاتشن بالو سووت بم يسلقوا السووت تقراني قداي لا يأتون فيها نعم بتراجوز سووت أي في الآيامكم بواجب الهدوء والطمأنينة هدوء مالت مرقاقاتنا والطمأنينة مرقاقات مالتنا بترقاقا هونيتا يما يقلقلوا سيونو صلاة لي مرقاقات دمو واجبنا إني ما يمتعونون نقنيا شوالا التي يأتي الطمأنينة مرقاقات هي سواء ركن من أركان الصلاة الصلاة لي كالو ما أدناتوش عندنا ترف صلاة لي الطمأنينة ركننا صلاة ترف جوانم ركن دوانا سجد ترف صلاة يسجدك مالتنا ترف صلاة لي ركعنا سجدوا قراءة مقرات قيام ركن دوانا ولو مرقاقات من النو ركننا مرقاقات راسو ترف صلاة لي ركننا لا يأتون فيها بواجب الهدوء والطمأنينة التي هي ركن من أركان الصلاة لا تصح الصلاة بدونها يا لا الطمأنينة صلاة تتبينت أكاديم الله سبحانه وتعالى زبلا أسر كمالة نغط بعد بيتو على مقباتي إن شاء الله لا تسجد من واقع له دي كان بكانوا الله سبحانه وتعالى يتقبلهم تتنكك بترغب قوليتا مستقر للبدن فيخلون سوت إن كان يفقدوا بهذا الركن إهن الركن متملكة من الطمأنينة برقاقات من بالو نقرمان ويتعبون من خلفهم إمام وشرقمو كان نرسوه على تكتل من سبيون مسو إيادكم الجنال ويتعبون إيادكم الجنال من سون خلفهم كان نرسوه على هذا من الضعفاء إذا كانوا يهون سوتين والمرضى بجتن يهون سوتين والكبار السن بألمية يقفوا سوتين وكناتهم الله أكبر لنا ودون سمع الله لنا كذا كتروا لمرت ورد الله أكبر لنا خلاص لكما يهون سوت نعم بجتن يهون سوت بألمية يقفوا سوت بفتنة من كسا يكلم إياه سقاياتهم يالله مالتهم الناس دنا ركوع سنادر بوس سمع الله من حمده وينسبكوا ወደ ስጁድ ሳይወርዱ እነሱ በአየር ላይ ቀስ እያሉ ያዘግሙ እያለ በሽተኛና በእድሜ ገፋ የሆነው ሰው እሱ አላህ ተብሎ ከስጁድ ይነሳባቸዋል እያደከማቸው ያለው ማለት ነው ويتعبون من خلفهم من الضعفاء والمرضى وكبار السن
فيجنون على أنفسهم براساتهم لا جناية وانجل يفسمون يالو ويجنون على غيرهم بل لم سولي وانجل يفسمون يالو ليروتهم صلاتهم بأمار هنيتا ليس بلو يدرقواتهم نمالك وقد ذكر العلماء رحمهم الله علماء الدمو برقب أبسوال أنه يكره للإمام إمام لو نسو يتألل بلو أبسوال أسمر بد وقد ذكر العلماء برقب أبسوال رحمهم الله أنه يكره للإمام إمام له نسو يتألل بلو أن يسرع مفتن سرعة مفتن أن يسرع سرعة مفتن مالتنا تمنع المأمومين تكتايوችን የሚከለክል ይሆናል ማፍጠኑ ይጠላል ሲሉ ተክሰዋል ፊዕለ ማ ይሰኑ ሶላት ውስጥ ሱና የተደረገ ነገር ከመተግበር የሚከለክለው በሆነ መልክ ተከታይን ማለት ነው ሱብሃንአላህ ሶላት ውስጥ ብዙ ሱናዎች አሉ ምን ፈጽማቸው ነገሮች ማለት ነው እነኛን ሱናዎችን ከመተግበር የሚከለክል በሆነ መልክ ኢማም የሆነ ሰው ማፍጠኑን ዑለማዎች ይሄንን ጠልተውታል አሁን ሱና የሆነ ነገር ከመስራት ሱናውን ሒዋ ከማድረግ የሚከለክል በሆነ መልክ ኢማሙ የሚያፈጥን ከሆነ የሚጠላ ነገር እየሰራ ነው ያለው ማለት وقد ذكر العلماء رحمهم الله انه يكره للامام ان يسرع سرعه تمنع المأمومين تمكن فعل ما يسنونه አሁን ዋጅብ የሆነ ነገር ሩክን የሆነ ነገር የምትሰራበት ጊዜ አለ መስጠቱን አይደለም ሱና የሆነ ሶላት ውስጥ ከመተግበር የሚከለክል የሆነ የኢማሙ መፍጠን ኢማሙ የተጠላን ነገር እየፈጸመ ነው ያለው ማለት ነው فكيف ጉዳዩ እንዴት ነው بسرعه ፍጥነትን በተመለከተ ተምነዑሁም ተከታዮችን የምትከለክል የሆነች ፍጥነትን በተመለከተ فعل ما يجب ግዴታ የሚሆንባቸው ነገር ተግባራዊ ከማድረግ ማለት ሱብሃንአላህ በሶላት ላይ ግዴታ የተደረገባቸው ነገር ከመስራት የሚከለክላቸው የሆነ ፍጥነት የሚሰራ የሆነ ኢማም ደግሞ ወንጀሉ በጣም ከባድ ነው ማለት ነው ሱና እንኳን ተግባራዊ ከማድረግ ተከታዮች ሱናውን ተግባራዊ እንዳያደርጉ የሚከለክላቸው የሆነ ፍጥነት የሚፈጥን ከሆነ የሚጠላ ነገር እየሰራ ነው ኢማሙ ተብሏል من أما قوم فليخفف እያለ ዝም ብሎ የሚያጭበረብሩ የሆኑ ኢማሞች ሊጠነቀቁ ይገባቸዋል ማለት ነው ሶላት ውስጥ ብዙ ሱናዎች አሉ እነዛን ሱናዎችን ተግባራዊ ያደርጉ ዘንድ ተከታዮች እድሉን ይስጣቸው ዋጅብ የሆነ ነገር ደግሞ የሚፈጽሙበት ጊዜ ካልሰጣቸው ኢማሙ ትልቅ አደጋ ወንጀል ፈጽሟል ማለት ነው نسأل الله السلامة إلى الشيخ ولا ينبغي يجبام للرجل لم يسوى يجبام أن يتخلف تخلف يا درج مالتنا ولو هلا ذكر مالنا عن صلاة التراويح كمسجد ولو هلا ذكر أي جبام صلاة التراويح هو نسوم مسجد على بيت ما تكنون لينا لا يجني زند ثوابها وأجرها صلاة التراويح تسجد يمجنون أجر يجني زند مالتنا ولا ينصرف من ملت من اللبتن ولا ينصرف موقف اللبتن كمسجد مالتنا حتى ينتهي الإمام اسكمي كرزرس منها كصلاة التراويح اسكمي كرزرس ما قيس اللبت الزون ومن الوتر إمام وتر اسكمي كرزرس مالت ما تبقى اللبت صلاة التراويح بتسجد وتر ساسد توقع إمام اسكمي كرزرس قوي لمن ليحصل له صلاة المسجد سو يجني زند ليحصل له يجني لزند أجر قيام الليل كله لريتن هلو عندكم يتحسب لزند مالتهم بعد حضرتك ايتنا انه من قام مع الامام حتى ينصرف كتب له قيام ليله وتر ساستجد كوطا امام كان يسجد انه وتر انت صلاه التراويح قرأت كوطا لريت هلو نعم እንደ ሰገድክ አይታሰብልህም ማለት ነው ለምን ኢማሙ ጨርሶ እስከሚወጣ ድረስ መታገስ አለብህና ማለት ነው ይሄ ነው ስለዚህ ያለ አማራጭ ምንድነው ሱናውን የማይጠብቁ ሰዎች ካሉ ለምሳሌ 23 ያደርጉ የሚሰግዱ ሰዎች ካሉ አንተ 11 የሚሰግዱትን ፈልግ እነሱ ጋር ስገድ እስከ መጨረሻው ድረስ አብረህ ማለት ነው መጨረሻ ድረስ አብረህ ويجوز للنساء لسيتوች ይፈቀዳል حضور التراويح في المساجد مسجد تراويح ሊሰግዱ መሄዳቸው ይፈቀድላቸዋል ሴቶች ويجوز للنساء ለሴቶች ይፈቀዳል حضور التراويح መቅረብ መገኘታቸው في المساجد مسجد ማለት ነው اذا امنت الفتنه ነገር ግን ፈተና የሚታመን ከሆነ منهن ከሴቶችም وبهن በእነሱ ምክንያት ወንዶች የማይፈተኑ ከሆነ ማለት ነው منهن ራሳቸው ሴቶች ከሴቶች ፈተና የሚታመን ከሆነ ወዲህነ በእነሱ ምክንያቱም ወንዶች የማይፈተኑ ከሆነ ሴቶች መስጂድ ተራዊህ መስጊድ ይፈቀድላቸዋል ግን እነሱን ፈተና ላይ የማይወጡ ከሆነ
ለፈተና የማይጋለጡ ከሆነ በእነሱ ምክንያት ወንዶችም የማይፈተኑ ከሆነ እሷም ፈተና ላይ የምትወድቅ ከሆነ ወንዶችም በሷ ምክንያት የሚፈተኑ ከሆነ ቤታቸው ይስገዱ ሴቶች ነው ሊቀውል ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ መልእክተኛ እንዲብለዋልና ላ ተምነዑ ኢማ አላህ የአላህ ሴት ባሪያዎችን አትከልክሏቸው መሳጅድ አላህ መስጂድ ገብተን እንሰግዳለን ካሉ አትከልክሉ ብለው መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ተናግረዋል ቡኻሪና ሙስሊም የዘገቡት ሐዲስ ማለት ነው ولأن هذا ይህም ደግሞ من عمل السلف الصالح رضي الله عنهم የሰለፉን ሷሊሂን ተግባር ነበር ሰለፉን ሷሊህ ሴቶች መስጂድ ገብተው እንዲሰግዱ ያደርጋሉ አይከለክሉ ነበር ማለት ነው ላኪን ነገር ግን የጅቡ ግዴታ ይሆናል አንተ ሴት ልጅ ልትመጣ ሙተሰትረተን ሙተሐጅበተን ሙተሰትረተን ሰውነቷን ደብቃ ማለት ነው ሙተሐጅበተን እስላማዊ ሂጃብ ለብሳ መምጣት አለባት የጂቡ ነው ዋጂባ ነው ሴት ልጅ አቅመ አዳም የደረሰ ሴት ልጅ አሮጊት ካልሆነች አሮጊት በዘንግ የምትሄድ ማለት ነው አሮጊት ምንም አይነት የወንድ ጋር ግብረ ስጋ ግንኙነት ማድረግ ምንም አይነት ፍላጎት የሌላት የጨረሰች ማለት ነው ካልሆነች በስተቀር ሴት ልጅ በአዲስ የሆኑ ወንዶች ፊት መላ ሰውነቷን የመሸፈን ግዴታ አለባት ኢስላም ግዴታ ጥሎባታል የእጆቿ ጥፍሮች ሳይቀር አይኗ ሳይቀር የመሸፈን ዋጅብ ግዴታ ኢብን ሼኹ ምን አሉ ላኪን ነገር ግን የጅቡ ግዴታ ይሆናል አንተ ልትመጣ ወደ መስጂድ ማለት ሙተሰትረተን የተደበቀችውና ሰውነቷን ደብቃ متحجبة حجاب لبسا غير متبرجة يتونسان كفل ياسايت مودة لباتم مكمكان وطرا طوطان وطرا بورقان وطرا موقات لباتم غير متبرجة يتونسان كفل ياسايت فيتوان كفتا مدافان كفتا ورقان ياسايت فيتوان يالن وبت ياسايت موقات لباتم متبرجة مهون لباتم إيه بجاهل يجزين البرشيطوش من يدربوتهم ولا متطيبة يتلاقي شتوتهم ساتجلجل ولا رافعات كف ساتدرجم صوتها دمطان كف ساتدرجم مالتنا دمطان كف ساتدرج مسجد قبتها سجد موطات تشلالج ولا مبدية قلت ساتدرج زينة جيت وشن وبيت وشن قلت ساتدرج مالتنا جيت وشن قلت ساتدرج عندنا أكبر باريوش إن الشيخ الألباني سنة نوبل وعلي يالو أكبر بروسة وكالو الشيخ الألباني سيتلج الجوالي جيت كالله ورق كالله في طالع يتنا يجت نجر كانه في طالم مدافعنا مشفن واجب له نقول لمن جت ما سايد بيتين يوم الفايز فكري منا مارس الجوالي منو نجر كله في طالع منو نجر كله في طالم مدافعنا مشفن سنة نيلك واجب درجة يدرسون نقول نقدر يعني قرأته تكبينة يلهم تكبينة يلهم واجب له جدا كانوا شيء من لا تورثان مشفنا مارسهم اللي في سويت اللي مارك نجر على اللي منهم طيب بشريعتنا ولكن عندما نقول صبر المشفن واجبنا ولكن نسمع بيت مالتنا أنجتنا المشفن واجبنا طيب يجنم كر المشفن واجبنا كلي باطوان بلا أجران مشفن واجبنا إيه المشفن واجب هذا الرجال هنا إسلام أنت يوجد كله مكما كان مستوى يقولون في تلك جزء في دين الإسلام سبحان الله لازم عندي سياسة ما تشوف فلك ملا سمعت شفنا اجران بتكفلت طيب اجران بملكت لا تقدر يسمعمل عايشات اللون تمكنيالك تامرالك قنجونات ولا مالك كلا አይችልም አላየው ምንም ያየሁት ነገር የለም ነው ማለት طيب شريعه ደግሞ እግር እንዲሸፈን ዋጅብ አድርጓል طيب ፊትንስ ከፍታ ካያት አው ይስማማል ይወስናል ወይ ነዓም ይስማማል ወይም ደግሞ አይ አታምርም አልፈልግም ሊል ይችላል ለምን የውበት ሁሉ መከማቻ ፊት ስለሆነ እና ፍንጫ እነ ከንፈር እነ ጥርስ እነ አይን እነ ጉንጭ ያሉት ፊት ላይ ነውና ማለት ነው ስለዚህ ፊትን መሸፈን ዋጅብ ነው ምንም አትጠራጠርበት ሐቅን ፈላጊ ከሆንክ ማለት ነው الله سبحانه وتعالى لقوله تعالى ولا يبدين أي يجلسوا زينتهن جبوتاتهن أي يجلسوا إلا ما ظهر منها ከጌጦቻቸው ግልጽ ከሆነው በስተቀር ይላል እሱ ምንድነው ከውጭ የሚለብሱት የሆነው እስላማዊ የሆነው ሂጃብ ማለት እስላማዊ የሆነ ጅልባብ ስምንት መስፈርቶች አሉ ስምንት መስፈርቶችን ያሟላ ከራስ የሚጀምር መሆን አለበት ከትከሻ እንደ ወንዶች ኮት የሚጀምር መሆን የለበትም ይሄ ጅልባብ አይባልም እስላማዊ ጅልባብ አይባልም ከትከሻ የሚጀምር የሆነው ማለት ነው يدنين عليه من القرآن كراساته كجنقلاتاته جمرو بلا تونساته يمشفن مونا لبس طيب أي يهي بن أبا يوبن قلت هنا للتايال يهي المدبك أي شلم النمرة
أي لكن نرجع ما ظهر منها كصادق هنا منها يميلوا كمان كجيت وش مرته قلت هنا فلا يمكن إخفاؤه مدبب أي كلام السمن إنه وهو الجلباب منه كوت مثل سو الجلباب مالتنا والعباءة أباء مبالو مالتنا ونحوهما إن السمستري هنا كوت من لبس هنا إيه مدبب أي كلام له عندهم لقمو تقدر بحكي بيت يقول كلام بتلاقي وينفاس يقول بعد كلام نعم رأساته جيتوسو يتجلد اسمه منه إلا ما ظهر من الزنا اللي السؤال قلت هذا الرجل شوي لنا رأساته سيروش قلت هذا الرجل شوي يبالو إلا ما أظهرنا له سيروش قلت هذا دم القرآن متى إلا ما ظهر من الزنا كجيتوسو رأساته قلت يهونو سيكرونه منه ولأن النبي صلى الله عليه وسلم لما أمر النساء سيروشين بعد الزوجي بالخروج إلى الصلاة وإلى الصلاة يوطزن يوم العيد يعيد كرماته وإلى الصلاة يوطزن الملك عليه الصلاة والسلام بعد الوقت قالت أم عطية رضي الله عنها أم عطية ولادت يا رسول الله يا الله ملك يوي إحدانا كما كاكلت عن راسيت لا يكون لها جلباب لا ينورات تلال قالت جلباب لا ينورات تلال سيتوت جلباب سايلبسو أيوة من نمر الله أكبر جلباب سايلبسو بدأ سنتاتون يمشفني وانا جلباب كراساتو جمرو سنتاتون يمشفني وانا كفيتاتو ጭምር ማለት ነው ስለዚህ ጭምሮ የሚሸፍን ሳይለብሱ አይወጡምና ከመካከላችን አንድ ሴት ጅልባብ ላይ ኖራት ይችላል እርሶ ደግሞ ወደ ኢድ ሶላት ውጡ ብለው አዘዙን ጅልባብ የሌላት ሴት ምን ታድርግ ተመልከት قال ملك عليه الصلاه والسلام قالوا لتلبسها تلبسات اختها اهتوا من جلبابها ترف الجلباب ያላት እህቷ ታውሳት ያላት ለሌላት ትስጣት سبحان الله ተመልከቱ እንግዲህ ጅልባብ መልበስ ሱና ቢሆን ኖሮ نعم የሌላት የሆነች ሴት ሌላ እህትሽ ሙስሊም የሆነች እህትሽ ታውሰሽ እሷን ተውሰሽ ውጪ እንጂ ጅልባብ ሳትለብሺ መውጣት የለብሽም አይሉ ነበር ዋጅብ ስለሆነ ግዴታ ስለሆነ ኢድ ሶላት ሰግደው እንኳን እስከሚመጡ ድረስ ከጓደኛዋ ተውሳ ጅልባብ ለብሳ መለሰውን ካልሸፈና ሰግዳ ትመለሳሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ይሄ ነው እንግዲህ ዲናችን ሱብሃንአላህ ቡኻሪ ሙስሊም ያለ ሐዲስ ነው ታዲያ ሱና ከሆነ የሌላት የሆነች ሴት እንዴት ተዋሺ ይላሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ሱብሃንአላህ ሱና ማለት እኮ አንድ ሰው ተግባራዊ ካደረገው አጅር የሚያገኝበት ተግባራዊ ካላደረገው ደግሞ የማይቀጣበት ነው እዚህ ደረጃ አይደርስም አይና ይሄ ነው ሸሪዓችን የሚያስተምረን ይሄ ነው لتلبسها أختها من جلبابها بوقتاችን ስንት ጅልባብ እያላቸው ሴቶች ጅልባባቸውን ትተው ራቁታቸውን ይወጣሉ ጉርድ የተለያየ ነገር ሸሚዝ ምናምን ለብሰና መቀመጫቸውን ወጥረው ጡታቸውን እያሳዩ ወጥረው ሰዎችን ፈተና የሚዳርጉ የሆኑ ማለት ነው ለባሏ ፏብላ የማትቀርብ የሆነች ሁሉ የተለያዩ አጅነቢ ወንዶችን ለመፈተን ፏብለው የሚወጡ ሴቶች አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ የተበሩጅ በጃሂል ጊዜ የነበሩ ሰዎች ያደርጉት የነበረ ድርጊት ነው ሙስሊሞቻችን ሆይ ተጠንቀቁ ሐቂቀተን ባሎች አማን አለባቸው አላህን ፍሩ ተጠያቂዎች ናቸው በሚስቶቻችሁ ተጠይቃላችሁ ልጆች ያላችሁ በልጆቻችሁ ተጠያቂዎች ናቸው እህቶች ያላችሁ በእህቶቻችሁ እናቶች ያላችሁ በእናቶቻችሁ ተጠያቂዎች ናቸው ተጠይቃላችሁ የቂያማትን ወንዶች ስርዓት እስላማዊ የሆነ ልብስ ለብሰው እንዲወጡ አድርጉ ነው متفق عليه والسنة سنة للنساء في دوس متملكته أن يتأخرن عن الرجال كونبس مزيت اللباس نعم كونبس مزيت اللباس منه سلف لا يملكه سلف لا يسيقوموا كونبس وجهالا مزيت اللباس تراويح سجل ملكه تراويح يقول من يوم صلاة سجل ملكه والسنة للنساء أن يتأخرن عن الرجال ويبعدن ሴቶች መራቅ አለባቸው عنهم ከወንዶች መራቅ አለባቸው ويبدأنا ሴቶች መጀመር አለባቸው بالصف المؤخر መጨረሻ ካለው ሰልፍ ነው መጀመር ያለባቸው አይና ከዛም فالمؤخر መጨረሻ ካለው ማለት اكثر رجال በወንድ ተቃራኒ الله اكبر سبحان الله ሴት ልክ መስጊድ ገብታ ለመስገድ ስትፈልግ መጀመሪያው ሶፍ ላይ ሳይሆን ሴቶችን በተመለከተ ማለት ነው ሴቶች የሚቆሙበት የሚጀምሩበት ሰልፍ አለ መጀመሪያው ላይ ሳይሆን መቆም ያለባት መጨረሻው ላይ ማለት ነው መጀመሪያ የመጣች ሴት ማለት ነው አጅሩ የሚበዛው ይሄ ነው መጨረሻ ላይ መሆኗ ማለት ከዛም የመጨረሻው ከሞላ በኋላ ቀጣዩ ያሉ ወደ ወንዶች ይቀርባሉ ማለት ነው ويبعدن عنهم كوندوش راقو ويبدأن يجمروا بالصف بسلف المؤخر مجرشا بهونو لسيتوش كسيتوش أنصار مجرشا بهونو مالتنا فالمؤخر أهونم مؤخر يونو أسأل مجرشا لجانو مالو أكثر رجالين بهون دي سكراني لقول النبي صلى الله عليه وسلم خير صفوف الرجال كوندوش سلفوش بدرجة يبلتو أولها يمجمرون نولا أول الصف كإمام القصر يلا يوندوش سلف بدرجة يبلتو وشرها كوندوش سلف مدفو آخرها مجرشا لجانو لمن
ከወንዶች ከመጨረሻው ሰልፍ ቀጥሎ ሴቶች ስለሚኖሩ ማለት ነው وخير صفوف النساء كسيتو السلف بدرجه يمتو اخرها يسيتو السلف بتملكته مጨረሻ ላይ ያሉ ሴቶች ማለት ነው وشرها كسيتو السلف መጥፎ ደግሞ اولها የመጀመሪያው ነው ብለዋል ይሄ ያው في زمن النبي صلى الله عليه وسلم ወንድና ሴት አንድ ላይ በሚሰግዱበት ሰዓት መጋረጃ በሌለበት ሰዓት ነው የሚሉ አሉ በአሁኑ ወቅት ግን ለሴቶች ራሱን የቻለ መስጊድ አለ ወይ ፎቅ ላይ ሊሆን ይችላል ወይ በጎን ሊሆን ይችላል ወንዶች ጋር ምንም የሚገናኙበት ነገር የለምና በደረጃ የሚወጡ ሴቶችም የመጀመሪያው ነው የሚል አቋም ያላቸው ዑለማዎች አሉ رواه مسلم يوم مسلم يذكر الحديث وينصرفنا سيتوش يملسوا من المسجد سيتوش كمسجد يملسوا فور تسليم الإمام إمام صلاة ذات سلامته ودونوا ودمتاتوا يملسوا وينصرفنا من المسجد فور تسليم الإمام إمام ذات سلامته ودونوا يملسوا ولا يتأخرنا سيتوش مزجت اللباتهم إلا لعذر دي مسجد مزجت اللبشن صلاة كن ذكرك ودونوا ودمت السملشن مسجد مجلس اللبشون عمر اسكال ندرك لحديث سلمة رضي الله عنها عمر قال لمثالي هون الزحمة نقر قال يسوب ذات قال موقت قال سكالة يعني لا بد لحديث سلمة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يا الله ملكني نبر إذا سلم بمئة سلامة بذيك قام النساء سيدوت شكومال حين يقضي تسليمه السلامة عند الرسول ودون سيدوت شكومال ودون مات ولم يتسلم من السلمان وهو ملك اليوم يمكث قيت يدرجاله في مقامه إذا تأمطبت يسيرا يتوسنا قبل أن يقوم كما قامت وجه يتوسنا ملك عليه الصلاة والسلام قيت يدرجاله شيء توسكن ولا تنسيه سبحان الله إيه هنا إذا سلم قام النساء لمن من قال شيئا وأن لا يجنني صلاة سجدهم قاسم ملة لا يجنني سبحان الله هذا لصلاة هذا ለተለያየ ነገር አይደለም ዝም ብለው ሱቅ ውስጥ እየገቡ ገበያ ቦታ ላይ የተለያየ ቦታ ላይ ከወንድ ጋር የሚቀላቀሉ ሴቶች ምንድነው ምን አይነት ወንጀል እየሰሩ ነው ያለው ሱብሃንአላህ አላህን አይፈሩም ምን ሶላት ሰግደው ወደ ቤታቸው ሲመለሱ እንኳን ወንድና ሴቶች እንዳይገናኙ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም እዛው የሰገዱበት ቦታ ላይ የተወሰነ ሳይቆሙ ቁጭ ይላሉ ሴቶች ወዲያውኑ ይቆማሉ ማለት ነው قالت كذا من ام عطيه عذرا ام سلمة ام سلمة مالك قالت ام سلمة مالك نرى اين ظنوا إننا من الدنيا نجمتنا والله أعلم أن ذلك كان مهم نجمتنا لكي ينصرف النساء سيدوش الدملاتو قبل أن يدركهن الرجال ونبت من قال لا يساعد المكان لما الملك عليه الصلاة والسلام قلت قالوا درس صحابة ونبت أي أساكسهم أبرو قلت قالوا أذكر يسجل الجلو مالك كصلاة وعلا سيدوش تولوا بفتنة ولي بتاكل ملسالو بتاكل جبالو كذا ونبت وقالوا من قال لا أي جنان مالك إننا برو صحابة سيدوش صحابة سيدوشن متكتك هنا إيه النادرجي ما أنم ولد قرات كمالتي التجاجي خلوات تدرجي التكلاكلي سبحان الله ما من يوم بتلي ما من يوم بتلي الله النفرة الله النفرة إيه جدنا ولد لا يجنن لا يسايو تشبابنا ويا صلاة سيدوشكم تشبابنا ويا لنقوا من قال الله لا يكلاكلوا إيه يدرج نبرة رواه البخاري مو البخاري ذكر الحديث اللهم وفقنا لما وفقت القوم نني دغاغ ህዝቦችን ተውፊቅ ሰጣቸዋል ስኬታማዎች አድርጋቸዋልና እኛንም እነሱ ስኬታማዎች እንዳደረጋቸው ሁሉ አድርገን ነው ወፍቅና ስኬታማዎች አድርገን لما وفقت القوم ህዝቦችን ስኬታማዎች ያደረክበት በሆነ ርዕስ ላይ እኛንም ስኬታማዎች አድርገን ይላሉ واغفر لنا لجمرة لبسنا ولوالدنا ولوالداتنا ولجميع المسلمين بارك المسلمين كله برحمتك يا ارحم الراحمين كاذان كله يبس اذان ونجاتنا وي وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين